حاجی ہوراں نی فوٹو تکو نا، اے پہچان ہی انہاں نی، مطلب ہور کوئی حاجی بننا رہے۔ ہاں، ہاں۔ چیک کرو نا، سمجھیا کرو نا، اصلی ہے نقلی، کھاساں پتہ لگسی نا۔ سمجھیا کرو نا۔ پہچان اس نی کیا ہوسی جی؟ اصل جناب عالی ہے۔ اے ساڑے حاجی صاحب نی فوٹو ہے جی۔ اے فوٹو؟ ہاں، اے فوٹو ہے۔ کوئی ہور حاجی ہور لان تے پتہ نہیں لئی جاسی نا۔ نہ، نہ، ساڑے کول جیڑے نے حاجی صاحب نی ملسی بس۔ آیا؟ ہاں جی، بالکل جی۔ بھی پتہ ہے، پھر بندہ جیڑا ہونا، اس کی چیز بھی خالص رکھنی خالص جی، خالص، الحمدللہ۔ کیونکہ، ہاں، ہاں، الحمدللہ سر، ایک نمبر چیز۔ ہاں، ہاں۔ السلام علیکم جی، جیو پٹھوار ٹی وی، زعفران قریشی ایک باری پھر حاضر۔ جناب، چکوال نی مشہور ریوڑی تے سنی ہوسی ہے، پہلوان ریوڑی۔ چیک کرانے آں، گجر خان وچ وی ہے انہاں نی ایک برانچ، جیڑی بہت مشہور ریوڑی ہے، جیڑی پورے پاکستان کے باہرے ملکاں وچ ہی جانی۔ گجر خان وچ جیڑی شاپ ہے، او وی تساں دسنے آں۔ ریلوے روڈ جناب، اے چیک کری سکنے ہو، ریلوے روڈ۔ اے تکو اصلی پہلوان ریوڑی، اندروں ہی اچھی چیک کرانے آں جناب، کیا کیا ہے اتھے جناب۔ رہسو نال کرسو انجوائے جناب۔ ادھر تکو نا اصلی پہلوان ریوڑی، ذرا چیک کرنے آں اندر کیا ہے جی۔ السلام علیکم قریشی صاحب، جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ول ہو؟ او کوئی تکھی سی ریوڑی جیڑا باہر۔ سر، اسپیشل ریوڑی ہے جی۔ ریوڑی، ایک نمبر ریوڑی۔ ایک نمبر ہے۔ پرانی برانچ 20 سال تو الحمدللہ۔ آؤ نا، میں ذرا چیک کراں نا۔ سمجھیا کرو نا، اصلی ہے نقلی، کھاساں پتہ لگسی نا۔ اتھا کیا کچھ ہے جی؟ واہ۔ ادھر دیکھو نا، بہت کچھ ہے جی۔ اے تکو نا سر، نویں نویں سودے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، گرما سودے۔ اے اصلی ریوڑی ہے جی۔ ہاں جی۔ اتھے کھولو نا جی۔ پہلے تے برانڈ تکیا نا جی۔ اے برانڈ ہے جی جناب، پہلوان ریوڑی نی پہچان۔ پہچان اس نی کیا ہوسی جی؟ اصل جناب عالی ہے۔ اے ساڑے حاجی صاحب نی فوٹو ہے جی۔ اے فوٹو؟ ہاں، اے فوٹو ہے۔ کوئی ہور حاجی ہور لان تے پتہ نہیں لئی جاسی نا۔ نہ، نہ، ساڑے کول جیڑے نے حاجی صاحب نی ملسی بس۔ آیا؟ ہاں۔ اج پہچان نہیں دسنے بھائی حاجی صاحب کیڑے۔ حاجی صاحب۔ اج تک اے نا، ہن کھائیا نا، چیک کریا نا۔ کرو بھائی، چیک کرو سر۔ واہ جی، واقعی بڑی خستہ ہے جی۔ خستہ سر، ایک نمبر ریوڑی سر، الحمدللہ۔ ہاں۔ ایک نمبر ریوڑی سر۔ 20 سال تو برانچ ہے، تو برانچ آئی ہے، الحمدللہ ساڑی۔ اچھا۔ 20 سال تو۔ جی، جی۔ دل تیرا کرنا کہ کھانے چاہیے، لنگھنی جانی اگے، اتنی نرم تے خستہ ہے جناب۔ ہاں، بالکل۔ واقعی جی، تے باقی حاجی ہوراں نے دسیا انہاں، اے تکو نا، اے حاجی ہور ہے جی، حاجی ہوراں نی فوٹو تکو نا، اے پہچان ہی انہاں نی، مطلب ہور کوئی حاجی بننا رہے۔ ہاں، ہاں، سمجھی تو؟ نکالو سے ہوشیار۔ ہاں، ہاں، نکالو سے ہوشیار انہاں لکھیا۔ ہور ہی بڑیاں ورائٹیاں جناب انہاں کول۔ اے کاجو، بادام، ہور ہی بہت کچھ ہے جی۔ تکی جلو تساں وی جناب، کسے کی خشک میوہ جات چاہینا ہوئے جناب، ریلوے روڈ، پہلوان ریوڑی ناں ہی ہے انہاں نا، اصلی پہلوان ریوڑی ہے۔ اصلی موسم ہے سردیاں نا، خشک میوہ جات پتہ ہے، باہر بھی بہوں جانے تے لوگ کی بہوں کھانے پسند بھی کرنے، کیونکہ یہ ضروری چیز ہے، جسم نی طاقت مارے بھی، کیا سمجھو؟ تے اتھے ایک ہے ریوڑی بھی ہے کوئی خاص ہو۔ یہ تل مونگ پھلی ہے۔ ہے نا؟ اے کھا کے چیک کرو سر، تل مونگ پھلی ہے۔ کیا کرو نا؟ واہ جی۔ اتھے بھی جناب مزہ آ گیا جی۔ اے دیکھو نا، بڑے مزے نی آئے بھی، بڑی خستہ ہے جی۔ جوراں بھی ہے نا اتھے۔ کیا کیا آئٹم ہے، تکی جلو۔ جیو پٹھوار ٹی وی اپر فری ہے کچھ ہے نا۔ ہر طرح ورائٹی تساں دسنے ہیں جناب۔ باقی ادھر تکو نا، اے ساڑے بڑے پیارے بھائی ہے جناب قریشی صاحب، ماشاءاللہ، اللہ انہاں نے کاروبار وچ برکتاں دے جی، ماشاءاللہ۔ ریٹ وغیرہ بھی جائز ہے بھائی؟ جی، جی، مناسب ریٹ جی۔ عام قریشی صاحب ناں ہے نا جی، ماشاءاللہ جی۔ تے صحافت نال بھی تعلق رکھنے، ماشاءاللہ۔ اس طرح نا پھر معیار بھی رکھنا پیسی نا۔ جی، جی، بالکل۔ صحافت جی۔ بھی پتہ ہے، پھر بندہ جڑا ہونا، اس کی چیز بھی خالص رکھنی خالص جی، خالص، الحمدللہ۔ کیونکہ، ہاں، ہاں، الحمدللہ سر، ایک نمبر چیز۔ ہاں، ہاں۔ تے مونگ پھلی وغیرہ بھی ہر چیز آرڈر اپر ہی ملی جاسی یا اتھے ہی تیار ہونی، ہر ویلے، ہر وقت تیار ہونی سر۔ اتھوں ہی پائی کننی پیسی؟ ہر چیز تیار ہے الحمدللہ۔ اچھا۔ ہاں۔ واہ جی۔ شاپ نا ایڈریس ایک بار تساں ہی بائی چھوڑو انہیں۔ سر، پہلوان ریوڑی اینڈ اعلیٰ ڈرائی فروٹ، ریلوے روڈ، گجر خان۔ گجر خان تے ناں، ناں ہی کافی ہے جی۔ پہلوان ریوڑی، ناں کی نو، ریلوے روڈ جناب۔ ہاں، اے ادھر اے دیکھو نا، اے لگا ہے۔ اے دیکھو نا، اپر ایڈریس وغیرہ سارا لکھیا جناب۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہے دوستو، سنگیو، انشاءاللہ نیکسٹ ویڈیو پھر حاضر ہوساں کسے اور جگہ۔ اے بس گزرنے سے نظر پئی، میں آکھیا واقعی اصلی ہے، چیک کراں، واقعی اصلی سا جی۔ ٹھیک ہے، اللہ سوہنے حوالے۔ مہربانی جناب، پیر صاحب، تھینک یو۔ بہت شکریہ۔